ہاں۔ ٻہہ نا بھرا، ٻہہ یار، اتھائیں ٻہہ نا۔ ہاں، اتھائیں ٻہہ، کیا ہے؟ پاپڑ میں کوں ویچدا ہے۔ پاپڑ ݙے میں کوں ویچدا۔ جلیل بھرا اڄ پاپڑ کھاندے پن۔ نوید، پاپڑ کون گھنے دا؟ پاپڑ ہیرا بلوچ گھدی دا، ہک میݙے واسطے، ہک تیرے واسطے۔ اچھا۔ پاپڑ چیک کرو، روٹی the time تاں ہے لیکن۔ ہاں، توں ہی کھا۔ ہاں۔ السلام علیکم، میں ہاں محمد نوید، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پیو ایم جلیل آفیشل دے ناں دا۔ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ اڄ ہک دفعہ ولا جلیل بھرا دی جاہ تے میں ہوسٹنگ کرݨ آیا کھڑاں۔ اڄ جلیل بھرا دی طبیعت ٹھیک ہے پئی، بلکہ کوئی اور وجہ ہے جلیل بھرا ہوسٹنگ کرݨ نہیں آ سڳے۔ کیونکہ اڄ جلیل بھرا تھوڑے ٻہوں اداس ہن۔ اداسی دی وجہ وی ہے، تہاکوں ݙسیندے ہیں۔ ہوں کنیں پہلے ساݙی ہک درخواست ہے، ساݙی ویڈیو اتے نہ کرائے، پوری ضرور ݙیکھسو۔ اساں تہاکوں ویوریں کوں ہک ضروری ڳالھ ݙسݨی ہے۔ اداسی دی وجہ اے ہے، جلیل بھرا اپݨا ہک یوٹیوب چینل بݨائے نے، اوندے تے محنت کریندے پن اچھی خاصی۔ اور تھوڑے ٻہوں اناڑی بندے وی ہن، کیوں جو نویں بندے کوں سمجھ کائنی ہوندی جو ویڈیو کیئں بݨائی ونڄے، کیا کیتا ونڄے۔ ہوندے واسطے سب کنیں بہترین طریقہ اے ہوندے جو ویور انہیں دی مدد کریندن، جو ٻیلی ݙسیندن انہیں کوں کہ اتھاں کیڑھی غلطی کریندے پیو، ویڈیو اچ کیئں بݨیندے پیو، کیئں بݨاوݨی چاہیدی ہے، کمنٹ کر تے ضرور ݙسیندن۔ ساݙی وی درخواست ہے ویوریں کرے، تاکہ جلیل بھرا نال تعاون کرو تساں۔ تعاون ہݨ پیسے دا یا ہیندا نہیں جو ٻیلی ٻیا کشے دا تعاون ہووے۔ تعاون صرف ہیں چیز دا ہے، جلیل بھرا کوں سبسکرائبر چاہیدن، ہوندے واسطے بڑی محنت وی کریندے پن، ویڈیو وی بݨیندے پن۔ اور محنت کرݨ دے باوجود وی انہیں کوں جیڑھا ہے اتنے سبسکرائبر نہیں مل سڳے جتنا او کوشش کیتی پن، اور کوشش کرݨی وی چاہیدی ہے انہیں دی۔ تو تساں ویوریں کرے ہک درخواست ہے، انہیں دے جیڑھے چینل کوں لازمی ہک دفعہ وزٹ کرو، اور زیادہ سبسکرائبر نہیں چاہیدے جلیل بھرا کوں، صرف 1000 سبسکرائبر ضرورت ہن، جو کہ تہاݙے ویوریں نال، تہاݙے ویوریں تعاون نال ممکن ہے۔ اساں ہݨ اے نہیں سے آہدے ٻیلی تساں یکا ساݙے یوٹیوب چینل تے ونڄو، لیکن درخواست ہے ہک دفعہ ساݙے چینل کوں تے لازمی وزٹ کرو اور ہک دفعہ سبسکرائب کر چھوڑو۔ 1000 ویور کوئی مشکل کم نہیں۔ اڄ ہر گھر اچ موبائل ہن، ہک بندہ ہک سبسکرائب کرے ہک موبائل تے تاں 1000 سبسکرائب ممکن تھی ویسن۔ جلیل بھرا تاں اے نہ چاہندے ہن جو ٻیلی ایہو جہیں ویڈیو اپلوڈ کر تے ویوریں کوں ݙتی ونڄے۔ انہیں کوں چنڳا نہیں لڳدا، لیکن میں اپݨے ہی تے ایہو کیتے، جلیل بھرا کوں منایا وی میں کہ ہک ویڈیو ٻیلی ایہو جہیں بݨاوݨ ہے۔ ساݙی ویڈیو نال اگر ساݙی ویڈیو کہیں کوں چنڳی لڳ ڳئی یا ساݙی ڳالھ کہیں کوں اچھی لڳ ڳئی، ہک سبسکرائبر ودھ ڳیا، ݙو سبسکرائبر ودھ ڳئن، ساݙا فائدہ تھی ویسی۔ تہاکوں اڄ جلیل بھرا نال وی ملویندے ہیں، اساں ویندے پئے اُݙے ہیں، تہاکوں ملویندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جلیل بھرا، خیریت ہے؟ ٹھیک ہے، فٹ ہیں۔ آ رہو بھائی۔ ہاں۔ نوید بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہیں دا؟ اللہ دا شکر ہے، تساں سݨاؤ، خیر خیریت ہے؟ ویوریں کوں سلام دعا کر گھدی؟ جی ہاں، ویوریں کوں اڄ میں سلام دعا کیتے۔ میں سݨاؤ، تہاݙا یوٹیوب چینل کیویں چلدا پیا، محنت کریندے پیو کائنا؟ محنت وݙی کریندے پیو یوٹیوب تے، لیکن سبسکرائبر نہیں آندے پئے یار۔ انشاءاللہ، انشاءاللہ، دا امید ہارݨا کائنی میرا بھرا، انشاءاللہ تھوڑا جیہا وقت لڳدے، سبسکرائبر ودھسن انشاءاللہ۔ میں تاں تھکا ودا ہم نوید بھرا، میں کہ بھئی شاید جیڑھا نا سبسکرائبر نہیں بڑھدے پئے، میں ویڈیو بݨا تھکا ودا ہم، چینل دی ختم کرݨا پیا ہم۔ نہ، نہ، جلیل بھرا، اے ڳالھ کائنی، انشاءاللہ تھوڑی جہی محنت لڳدی ہے، لوگ سالیں دے سال لا ویندے نے، انشاءاللہ قطرے قطرے نال دریا بݨدے، انشاءاللہ تہاݙے سبسکرائبر ودھدے پئے نے، انشاءاللہ آہستہ آہستہ کر تے ودھسن اڳوں تے ہی۔ اساں بھراویں کوں جیڑھا نا کراچی دیاں چیزاں وی ݙکھیندے ہیں، ماحول وی ݙکھیندے ہیں۔ ہاں، تساں ایہا ڳالھ ہے ساکوں ݙسݨے بھئی ساݙی ویڈیو اچ کیڑھی غلطی ہے، کیڑھی کوتاہی ہے، ساکوں ویڈیو کیویں بݨاوݨی چاہیدی ہے، کیویں نہیں بݨاوݨی چاہیدی ہے۔ ہاں، بھرا ساکوں ݙسیسن، میرے ویور ݙسیسن، میکوں، میں اوں ٹائپ دی ویڈیو بݨیساں، ہاں، جیڑھی ویوریں کوں پسند ہوسی ہے۔ کمنٹ اچ ضرور ݙسیا کرو، ادا کمنٹ ٻیلی کر تے ݙسیسو بھئی ساݙی ویڈیو اتھاں غلطی ہے، کیویں بݨاؤ، اساں تساں کریں سکھݨے، کیوں جو ہر بندہ ماں دے پیٹوں سکھیا ہوا نہیں ہوندا۔ بالکل صحیح آہدا پیا نوید بھرا۔ ساݙی ویڈیو ایہو تک ہئی، اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب بھرا ضرور کرسو۔ ہک دفعہ اور وی تہاکوں ریکویسٹ کرݨے پیوں بھرا میکوں۔ انشاءاللہ دا تساں سب کمنٹ ضرور ݙسیسو۔ اڄ دی ویڈیو اساں بݨا نہیں سڳے، انشاءاللہ جلیل بھرا ٻہوں محنت کریندے پن، ٻہوں دور دور تک ودے رہندے نے ویڈیو دے چکر اچ، ویڈیو بݨاوݨ دے چکر اچ، اور اچھا خاصا خرچہ وی کیتے نے ماشاءاللہ۔ انہیں اچھا خاصا موبائل وی کیتے، اللہ تعالیٰ انہیں دی محنت کوں رنگ لاوے، انشاءاللہ ضرور کامیاب تھیسن، ساݙی دعا ہے۔ ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔